السلام عليڪم ناظرين آئون آهيان شفيق رند اوهان ڏسي رهيا آهيو 4 نيوز پاڪستان. لاڙڪاڻا پاڪستان پيٽرياٽڪ موومينٽ زنده آباد پاران سنڌ حڪومت طرفان ڪرونا وائرس کان بچاء لاء ڪرايل لاڪ ڊائون دوران پنهنجون ڊيوٽيون سرانجام ڏيندڙ سنڌ پوليس جي عملدارن توڙي جوانن کي ڪرونا وائرس کان بچاء لاء مفت سامان ڏنو ويو. رپورٽ موجب ڪلهه پي پي ايم زيڊ جي مرڪزي chairman Liaquat Ali Abro, vice chairman Nazar Hussain, مرڪزي صدر محمد وارث ابڙو، سينيئر نائب صدر يونس علي ابڙو، طارق اعواڻ، راجا منير جتوئي، آصف علي عباسي، ذيشان کوکر، عرفان بلوچ، احسان علي راهوجو، مسعود احمد ابڙو، راجا سليمان بروهي.